منا لگا لے اتہاس ما پہلی بار ایسو ہویا لے، سانڈو سانڈو کے کرے لے؟ مگ گڈے لے۔ ایسو کدے ہویا بھاؤ؟ تھک گیو بھاؤ، ہے؟ ناس بھرے گئی۔ ناس بھرے گئی ہے۔ زکام لگ گیو ہے۔ ہاں۔ یہ دیکھو زکام۔ سو دوستو، فائنلی ظفر سفاری کول اقصیٰ چلے گئی ہے۔ اقصیٰ، موشو ہے نا یار؟ موشو۔ کل کا کنا دیکھے تھی نے؟ السلام علیکم دوستو، امید ہے تم سارا خیریت میں۔ دوستو، تھاری دعا نال ہوں بھی بالکل خیریت نال ہاں۔ سو دوستو، اج ولاگ تھوڑا جلدی سٹارٹ کر لو، ٹائم اس لے 8 دے۔ دوستو، مساں مساں ہوں جاگیو ہاں۔ تے دوستو، ظفر سفاری تے ٹینی اور کدے سویرے جاگے ہوئے، میرے لگے کوئی 5 یا پھر 6 بجے جاگے ہوئے۔ اس لے میں ڈوگی میں گوڈی کرن لئی تے مساں مساں ڈیڈی جی کو فون آیا تھا، تے اسی وجہ تو جلدی جلدی جاگیو۔ تے میں سوچیا دوستو، اج ولاگ بھی سٹارٹ کر لیو۔ تے اج ولاگ سٹارٹ کرو پہلا تم سارے گزارش، چینل سبسکرائب کر چھڑیو، ویڈیو لائک کر کرو، شیئر کر کرو اور سوہنا سوہنا کمنٹ کر کرو۔ تے دوستو، چلو پھر اج ولاگ سٹارٹ کراں۔ صدف۔ جی۔ او جی، کیا حال ہے تھارو؟ چنگے۔ کے کرے لی؟ کاہی، پلے شلے چائے سنا دو۔ پلے شلے چائے؟ ہاں۔ آ یہ ظفر سفاری اور تے ٹینی اور سویرے سویرے لگ گیا؟ اج سویرے 5 بجے آ جاگے۔ 5 بجے آ؟ اور کیا؟ کمال ہے یار۔ ہاں۔ کل انہیں تھوڑی کی تھی کیونکہ بارش لگ گئی تھی۔ ہاں۔ اج سویرے سویرے جاگ گئے۔ ہاں۔ میرے لگ رہا 11، 12 بجے تک ختم کر لیا۔ اور کیا؟ ہاں۔ کر چھڑیا۔ چاہ شاہ پی لی انہوں نے؟ ہاں، چاہ مسے پی۔ مسے پیے؟ ہاں۔ ہاں، تے وہ بھی مساں لیٹ ہی جاگے ہو تھوڑو تے۔ ہیں؟ پانی منگے تھا، پانی دے۔ پانی؟ پانی دے گیا۔ چل، ہوں پانی دے آؤں گا نا۔ ہاں۔ تے اقصیٰ ستی بھی آ جو۔ ہاں، اقصیٰ ستی۔ تے پھلکا پکایا نہیں؟ ہالے نہیں۔ نہیں؟ نہیں۔ تے انہوں نے کیا دیتو؟ انہوں نے پکا دیتو تھا نا، تن تھاسا رکھیا ہی۔ تے تے آپ پی نہیں؟ ہاں، میں پی نہیں۔ پی رہی ہے؟ ہاں۔ چل، تو پھلکا پکانا ہی نہیں دیر میں، وہ کوئی انہوں نے پانی شانی دے آؤں۔ ٹھیک۔ تے نال تھوڑے ہوں بھی گڈوں گا نا۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ سو دوستو، انگے دیکھو، سویرے سویرے بوجو آ گیا، تے پتہ نہیں ہن کے لوڑا ہے، مک تے ہن خاصی بڑی بڑی ہو گئی ہے، تے کچھ اور لوڑتا ہے۔ ات بہن چاول شاول سٹے ہوئے نا، وے شاید کھائے لاوی۔ کیاں گیا؟ آ جا۔ وے دیکھو دوست۔ سو دوستو، سویرے سویرے مک میں بوجو پیا بھی ہے، پر مک تے ہن بڑی بڑی ہو گئی، ہن کے کھایا یہ۔ پر دوستو، انگے گند شند بہن سٹیا بھی ہے، وہی کوئی کھایا تھا۔ ہن دوستو، اس لے ہوں چلے ہوا، انہاں نے پانی شانی پلان، چلو پھر بن چلاں تے ہوں بھی دوستو تھوڑی گوڈی کروں گا، تے انہاں نے پانی شانی پلاؤں گا، ہوں کو تم پانی شانی پیو تے ریسٹ کرو، تے ہوں بھی تھوڑی گوڈی کر لیوں گا، تے چلو پھر چلاں۔ سو دوستو، کوئی 2 گھنٹہ ہو گیا، ٹینی تے ظفر سفاری کنٹینیو کرا تھا گوڈی، تے ات تک پہنچ گیا یہ، تے ہن بھی انہاں تھوڑی میں سیوا شیوا کروں، کوئی پانی شانی آنے واسطے۔ ٹینی رے؟ جی، جی۔ تھکے ہوئے؟ اوہو۔ ہیں؟ آہو۔ پھر سے آ گئے جی۔ جی۔ ایک سپیڈ بڑی ہے تھاری، ہے نا؟ سپیڈ اور کیا، ہم نے موٹر لائے ہوئے ہیں۔ سفاری صاحب؟ ہاں جی۔ انگا دیکھنا۔ ہاں۔ کیا حال ہے سٹیل باڈی ہو؟ باڈی بڑی۔ ہاں؟ گل تو سن، تھاری یہ سٹیل باڈی ہے، نہیں اس میں پرسیا آوے نہیں؟ ہاں، پسینو آوے۔ پسینو آوے؟ بالکل۔ ہاں، یہ سٹیل پگھل تو نہیں؟ نہیں، نہیں۔ نہیں پگھل تو؟ ہاں، نا، ہن ہوں گڈن لگا ہاں۔ تم ریسٹ۔ تم پانی شانی پیو، ریسٹ کرو۔ اچھا، گل تو سن۔ جی، جی۔ رمبی لیو یا پھر رمبو؟ رمبو، رمبو۔ رمبو لیو، ٹھیک ہے؟ رمبو۔ اس کی یہ ٹینی ہے، اسی رمبی۔ رمبو ڈارلنگ۔ نہیں، اس رمبو ہے۔ ہاں، رمبا ڈارلنگ۔ ارے، سو رمبا ڈارلنگ لیو، اس نے گڈوں۔ کتے یہ ہے؟ ہاں۔ یہ ہے جی، یہ۔ دیو جی انگا۔ جی۔ ٹینی، کیمرہ پکڑ دو۔ کراں بسم اللہ۔ سو دوستو، ظفر سفاری کو یو رمبو میں لے لیو ہے۔ اس نے لی ہے کہ یا ٹینی کی نکی جی رمبی۔ رمبی۔ تے ہن اسی گڈی ہوں چلاؤں گا، ہے؟ ہاں، ہوں لگو پیاز گڈر۔ پیاز گڈر لگو تے ہوں کے کر لگو؟ مک گڈر۔ ہاں، اس طرح کراں بسم اللہ۔ کرو۔ تے جائی بنا نہیں ہے، بھولی بھی ہے تے سکھائی ہے، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک۔ ٹھیک ہے؟ آہستہ آہستہ مار۔ بسم اللہ۔ دیکھتا بھی رہیو۔ مت گڈر چکر میں مک ساری۔ نہیں، نہیں۔ ہیں؟ ہم کمال کریں گے۔ ہیں رے؟ کوئی شک نہیں۔ دوستو، ادھر دیکھو۔ یہ ادھر دیکھو نا۔ ہم کہتے کمال کرے۔ یہ پہلے ہی ٹٹھی ہوئی تھی۔ سٹی لگ گئی نا۔ ہاں، یہ پہلے ہی تھی۔ ہاں۔ یہ ڈیڈی نے تالی کی تھی نا، ہاں۔ یہ پہلے ہی ٹٹھی ہوئی تھی۔ وہ نہیں دسوں تو، ایسی کوئی گل نہیں ہے جی۔ ایسی کوئی یہ گل۔ دیکھیو۔ ایک لے یا رمبا ہے نا جیڑی، اسے بس ہاتھ ہے ایسا کرنی لوڑ ہے نا۔ ہاں۔ صحیح گل ہے۔ ایک دم سرے تو باہر۔ اوہ۔ بس بازو میں طاقت لوڑ ہے۔ ہاں۔ بازو تھوڑا مضبوط لوڑ ہے۔ جی، جی، بالکل۔ ہاں۔ کوئی زور نہیں لانا پیا تو اس میں؟ نہیں، نہیں، زور۔ ہے نا؟ نہیں۔ اے۔ آرام زور لگے۔ کے؟ زور تھوڑا لگے ہی۔ تم کے کمال کریں گے؟ زور لگے ہی۔ وہ دیکھتا رہیے رے، میں نے خراب کر چھوڑوں۔ ٹینی؟ جی، جی۔ صحیح بڑو نہیں؟ صحیح، صحیح۔ بالکل؟ ایک دم۔ ایک دم؟ ہاں۔ ہوں آج ڈر ڈر کے گڈو لوئی نا۔ جی۔ ہاں، نواں بندو۔ نواں بندو نا، میں آہستہ آہستہ گڈو۔ دسوں کے؟ ڈریو جے ڈریا میں نے کی۔ نہیں، میں کوئی ماکو ٹانڈو انگو انگو ہو گیو۔ ہاں۔ یا چاچو کٹیا ہو۔ ہاں۔ ہے نا؟ چاچو کٹیا ہو۔ چاچی کٹے، چاچی۔ چاچو۔ اچھا۔ ہاں۔ وہ کیوں؟ ہوں فارم۔ میں لگے تو چاچا تو نہیں ڈرتا، چاچی تو ڈرے نا۔ ہیں؟ میں نے لگا لے اتہاس ما پہلی بار ایسا ہوا لے، سانڈو سانڈو کے کرے لے؟ مک گڈے لے۔ ایسا کدے ہویا نا؟ وہ بھی ماں کیرا گڈے لا، منڈو ایک ہی بار مندی کرے لے، ہیں؟ ہاں، مندی کرے لا۔ ہیں؟ دو دو سیٹی لگی۔ دو دو، چار چار۔ چار چار۔ ہاں۔ یہ نا چار، یہ نا دو تو۔ وہ کے؟ ہاں۔ صحیح لگی؟ وہ یہ۔ گوڈی صحیح ہے۔ آؤ، گوڈی اس طرح ہی ہوگی بس۔ اس طرح ہی گوڈی کوئی کر نہیں سکتا۔ نہیں۔ نہ پٹیاڑ میں، نہ چٹیاڑ۔ ہاں۔ اچھا۔ ہاں، تے ٹینی۔ جی، جی۔ تے آج تک کدے دیکھیو؟ نہیں، نہیں۔ سانڈو سانڈو گوڈی کرتا ہے۔ نہیں، نہیں۔ ہاں، تو یہ دیکھ لے تو۔ اتفاق بڑو ہے۔ ہیں؟ بڑو پیار آپس۔ ہے نا؟ یہ دوست ہے۔ یہ ہم دوست بھی ہیں، بھائی بھی ہیں، اور سانڈو بھی ہیں۔ سانڈو بھی ہیں۔ اور سب کچھ ہیں۔ ہم ہن اس لیے یہ کوئی کرنا نہیں۔ دسو میں ہم کہاں بھی کپاں کٹھا، ٹھیک ہے؟ بالکل کپاں۔ ہاں، ایک بار ایسا کرنا۔ اے یو، یو، یو۔ Steel body. چلو۔ تو دوستو، کوئی 1 گھنٹے میں مک گڈی ہے تو تھک بھی گیو تھوڑو بہت، پر صدف بھی نے بلا لگ پئی اوپر، تو پھر وہ آ گیو اسے وجہ تو۔ صدف، جی۔ کیوں بلاوے تھی؟ روٹی کھاؤ، تائیں بلاؤ۔ تائیں بلاوے تھی؟ ہاں۔ روٹی تو کھا لیں گو۔ ہاں، پھلکا پکا لیا؟ پھلکا پکا لیا۔ ہاں، تو پھر میں 1 گھنٹہ گڈی نا۔ انہوں مزہ آیو۔ اور وہ تھوڑا بلا بلا، میں کہ دیری ہو گئی، چاہ پیو۔ ہاں۔ ہاں۔ نہیں، میں نا دل آوے تھو، نالے ظفر سفاری گل ماس ماس کرے تھو۔ ہاں۔ میں گڈی لیا تھوڑی۔ اور؟ ہاں، تو ہن تو کے کرن لگی ہے؟ کپڑے شپڑے تو اور اکثر جاگی نہیں؟ جی؟ اکثر جاگی؟ ہاں، اکثر جاگی۔ جاگی کتے؟ ہاں، اندر۔ تو ہن واپس جاؤں گا نہیں؟ نہیں، ہن اکثر نہ دیکھیں گے۔ کیوں؟ کپڑے دھون لگی۔ اچھا، تو کپڑے دھون لگی؟ ہاں۔ پھر وہ اکثر دیکھوں۔ ہاں۔ روٹی شوٹی بنا لے، نالے انہاں نے بھوکا ہوئے۔ ہن تھوڑی رہی، میں نے لگے 2 گھنٹے وہ ساری ختم کر چھوڑے گی۔ ہاں۔ تو دوستو، صدف نے وہ بلایا تھا کہ چاہ شاہ پی لیو، تو چاہ شاہ بنا لی اس نے، پھلکا شلکا بھی بنا لیا، تو چلو پھر پہلے چاہ پی لیا، تو اس تو بعد آنا ملنا۔ 2 hours later. سو دوستو، فائنلی ٹینی تے ظفر سفاری اور آ گیا واپس دے۔ اور اج 12 بجے تو واپس کیوں آ گیا؟ ہاں، مک ہم نے مکا گیا پر۔ صحیح دسو نا؟ سچی؟ ساری مکا گیا؟ ساری مکا ریڑی۔ ہاں، سویرے تو ہم 5 بجے لگا بھی ہے۔ ہاں۔ اس لیے 12 بجے مکا چھوڑی۔ 12۔ آج تو ہم نے ملنے لگے 150 سپیڈ تھی، ہیں؟ اور کیا؟ تم پہلے ہی کہتے ہیں۔ اور سفاری صاحب؟ بس ٹھیک ٹھاک۔ ہاں، مکا ہے سارا کچھ؟ مکا۔ ہاں، رمبا تیرے کیا حال ہے؟ رمبو میرے تھک گیا بابا بچے رو ہے۔ تھک گیا بابا ہے۔ ناس بھرے گی۔ ناس بھرے گی ہے۔ زکام لگ گیا ہے۔ ہاں۔ یہ دیکھو زکام۔ ہاں۔ کمال ہے۔ ہاں۔ جی، بڑی سپیڈ کی نے یار تم نے آج۔ ہاں؟ 12 بجے مکڑ گئے۔ پھر کیوں سپیڈ پکڑے؟ تو تاری مارے، تو کیڑو دو دو رمبیاں نہ کرتے رہے، بس ظفر نے تیز کی ہوئے۔ ہیں؟ کیا کرتے رہے؟ ظفر، تری بڑی مارے جو ہے نا۔ تری مارے۔ مارے بھی اس طرح کی جیڑی سامنے پکڑائی جائے۔ دو دو ہتھاں نال مارتے رہے ہوں۔ کس طرح مارتے رہے؟ دو دو۔ کمال ہے۔ تو دوستو، کل انہوں نے اتوں سٹارٹ کی تھی کوئی 11 بجے۔ 11 بجے کی تھی سٹارٹ؟ 11 بجے۔ ہاں، 11 بجے اتوں سٹارٹ کی تھی۔ پھر یہ ساری ات تک کی تھی کل بس۔ اس تو بعد کی کیڑی؟ اے اتوں لے گئے، اے اس طرح برلو ڈوک ہوئی ہو۔ اتوں، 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 اے ات تک۔ آج سویرے یہ 5 بجے اتوں سٹارٹ کی تھی۔ ہاں، اتوں۔ 5 بجے اتوں سٹارٹ کی۔ یا ساری، یا ساری گڈ لی۔ یا ٹائم اس لیے ہو کتنا؟ 12 بجے اج نہیں بجے، 11:30 ہی پیا۔ ہاں۔ اس لیے تو ختم۔ ختم۔ سلوٹ ہے نا جی تامنا۔ سلوٹ سا۔ تو کہتے ہوں دیو سلوٹ تامنا۔ ہاں، تے یہ کون ہے پیچھے، کون دیکھا لے گئے؟ یہ کون ہے؟ اے؟ اکشا؟ کیا کر لیا؟ ہاں؟ کیا کر لیا؟ اکشا جو بس یہ جاگی تم کم ختم کر گیا۔ سو دوستو، فائنلی ظفر سفاری کول اکشا چلے گئی ہے۔ اکشا، موشو ہے نا یار؟ موشو۔ کل کا کنا دیکھے تھی نا؟ جسے دن دیکھے تھی نا، رون لگ پئی تھی نا، یا پھر دیکھن لگ پئی تھی کور کورے۔ آج خوش ہو گئی۔ آج خوش ہو گئی ہے؟ ہاں، دیکھ کنا دیکھے۔ ہیں؟ ہاں۔ یہ چلے گی نا تیرے کول یار۔ ایک گل ہے اس کی، جے ایک دو دن رہے نا بندوں کو اتھے، پھر چلے جائے۔ پہلاں دیکھ، جس دن تو آئے ہو، اس دن کنا روے تھی۔ پھر آہستہ آہستہ دیکھن لگی تھی نا۔ آج تو کول گئی ہوئی ہے۔ کول گئی۔ اکشا؟ دیکھ۔ موشو ہے نا، موشو۔ ہیں؟ اکشا، کون ہے؟ موس۔ ہیں؟ کون ہے؟ موس۔ کس کو لگی ہوئی ہے؟ موسا۔ موسا ہی مچھ پکڑا لی دے۔ 2 hours later. سو دوستو، فائنلی ٹینی دے سفاری صاحب اور ہو گیا تیار۔ تے کنگے فلائٹ ہن ساری؟ ہن چلیا کڑو۔ کڑو چلیا؟ رک جاؤ یار، بارش آئی ہوئی ہے۔ ہاں، تھارو پتہ نہیں چلتا، تم ایک دن آوے تو ٹھیکو مکلا گیا، دوجے دن غائب۔ غائب۔ ہیں؟ جی۔ ٹینی، ہن کد آوے ہو؟ ہن کوئی پتہ نہیں۔ ہن کد آرڈر لبھے ہو؟ کے تو جلا آرڈر لبھے۔ ہیں؟ ہاں، ہاں۔ شرارت تو نہیں کرتا تیرے نال یہ؟ نہیں، نہیں۔ ہیں؟ بڑا پنگے باز ہے یہ یار۔ ہاں۔ ہیں؟ میرے نال نہیں زیادہ کرتو۔ تیرے نال زیادہ پنگا کرے۔ میں کل کا دیکھے نا، اندازہ لایا بیٹا، تیرے نال کھجت کرتا رہیں گا ہوگا۔ میرے نال زیادہ نہیں کرتا ہے۔ یہ سرسری ہے۔ سرسری دیکھ نا، نکی جی سرسری ہے، خوش ہو جائے۔ ایک بار لاسٹ بار سٹیل باڈی دس چھوڑ۔ بس دس۔ اس طرح۔ وہ اس کی طاقت ہے، ٹینی۔ نہیں، نہیں، تو دس۔ ٹینی، ٹینی، ٹینی۔ تو دس، اے مار نا۔ ٹن، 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 آواز آوے؟ ٹن، ٹن۔ کمال ہے جی، کمال ہے۔ ٹھیک ہے، پھر اللہ حوالے۔ سو دوستو، ظفر سفاری تے ٹینی چلے گیا ڈھوک تے اما جی ہور کالا گیا وی ہے بیاہ ما تے ڈیڈی جی ہور چلے گیا جموں۔ تے ای دوستو، ہوں تے سدو تے اکثر ہی بچے آ۔ ہیں سدو؟ جی ہاں۔ ہم اکلے بچے ہوں تو بور وانگا ہے۔ نہیں، اکثر ہی بور ہون دیتی ہے۔ دوستو، اکثر ہی ہمنا بور ہون دیتی ذرا بھی ہے نا۔ ہاں۔ ہاں، تو کوئی نہ کوئی کاروائی نے سٹارٹ ہوئے۔ تو دوستو، یا تھی کوئی اج ویڈیو تے امید کروں تہانے چنگی لگی بھائی۔ اج ویڈیو نے اتنے کرا ختم۔ اج ویڈیو چنگی لگی تے لائک کریو، شیئر کریو، اور جن نے چینل سبسکرائب نہیں کیا، سبسکرائب کریو۔ گجر زندہ باد۔ باقی صاحب بھی زندہ باد۔ زندہ باد۔